ادریس صاحب ہن کہ جیہڑی ڈرون نی ویڈیو کوریج کری رہے۔ تے بس۔ کوشش کرو اس مہینے چ عبادت کرو، اے مہینہ تساں پتہ کہ اگلے سال ملسی نہ ملسی، پر اس سال ملیا تے جناب اس کی ضرور کوشش کرو کہ پورا کرو اس۔ اس مہینے نیک۔ نیکی، نیکی۔ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں امید کرساں تمام دوست یار بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو تے اللہ پاک نے حفظ و ایمان چ ہوسو۔ اج اساں اس ٹائم موجود ہیں رٹہ عثمان اعظم صاحب نے گھر، جیہڑے بہت ہی اچھے یوٹیوبر، ماشاءاللہ ساڑے بہت ہی اچھے دوست ہیں۔ ساڑے نال اس ٹائم موجود ہیں عثمان ڈڈیال۔ انہاں نا ایک یوٹیوب چینل ہے بالکل۔ جی بالکل، ماڑا چینل ہے عثمان، تے مشہور ہے جس طرح عثمان تے نال ہی ڈڈیال، جس طرح لوگ پہچاننے تے جاننے۔ جی بالکل، اساں دو بھرائیں ملاقات اج اتھے عثمان اعظم صاحب نے گھر، عثمان اعظم صاحب اساں اسپیشل افطاری پہ انوائٹ کیتا سی۔ اساں اتھے بھائی یار ملے، اساں ویسے یوٹیوب پر ایک دوجے پر کمنٹ وغیرہ کرنے رہے ہیں، پر لائیو وچ ملاقات فرسٹ ٹائم ہوئی۔ فرسٹ ٹائم ہوئی۔ باقی تقریباً ماڑی ساریاں نال ہوئی چکی، تساں رہنے سو، ٹھیک ہے، تساں نال ملاقات نہیں ہوئی۔ اج پہلی واری تساں نال ملاقات ہوئی ہے۔ تے انشاءاللہ ہن آئندہ آنے والے زندگی دناں وچ ملنے رہساں، گپ شپ ہونی رہسی۔ تے عثمان بھائی، اے دسو کہ اج اتھے افطار وچ کون کون آئی رہیا؟ اتھے افطاری جناب ادریس اعظم صاحب نا، منصور جٹ ہے، جاننے سو تساں، ٹھیک ہے، عثمان اعظم صاحب نا۔ جی بالکل۔ تے میں محمد عثمان تے نال فیضان صاحب نا، راشد نہیں آئی سکیا تے جیہڑا نہیں دوسرا رحیم تے ثاقب جیہڑا تعلق چکسواری نال۔ جی بالکل۔ انہاں کسے ہور افطاری تے گئے نو تے او نہیں آئی سکے، ویسے انہاں کی وی دعوت ہے سی۔ کل ویسے اساں دعوت افطاری کیتی تے پہاڑی اپر بیٹھے سے سارے اکٹھے۔ ہن اساں چلنے آں، آپاں چھت پر کوئی ویو گھننے آں، تے اپنے دوستاں بھیناں بھراواں کی وی دسنے آں۔ جی بالکل، ڈرون ڈارنے پئے ادریس صاحب ذرا۔ چلنے آں اساں اپر چھت نے۔ ہاں جی، جیسا پہلے نیچے سے، ہن اساں اوپر ہے، اے عثمان اعظم صاحب جنہاں اساں افطاری پہ انوائٹ کیتا۔ تو اساں سب سے زیادہ شکریہ ادا کرنے آں، اساں افطاری پہ انوائٹ کیتا۔ بالکل جناب، شکریہ جیہڑا تساں کی اساں تساں کی دعوت دتی، تساں قبول کیتی، شکریہ تساں آئے ہو۔ نہیں، نہیں، تساں حکم دتا تے اساں اتھا پہنچی آئے۔ بالکل جناب، اے پرانے محبت ہے نا پھر۔ تے انہاں نا ایک یوٹیوب چینل ہے عثمان اعظم آفیشل صاحب۔ تساں ساڑے بھیناں بھراواں کی کیا میسج دینا چاہنے ہو؟ بس جناب عالی، یوٹیوب نی ایک فیلڈ بہت ہی اچھی فیلڈ ہے۔ جی۔ تے جناب عالی اساں آخنے آں کہ کافی لڑکے ینگ اس فیلڈ چ اچھن۔ اچھن، بالکل۔ بالکل۔ اس تو علاوہ؟ اس تو علاوہ بس رمضان مبارک نا بہت ہی اچھا مہینہ جائی رہیا جناب عالی۔ زیادہ زیادہ کوشش کرو اس مہینے چ عبادت کرو۔ اے مہینہ تساں پتہ کہ اگلے سال ملسی نہ ملسی، پر اس سال ملیا تے جناب عالی اس کی ضرور کوشش کرو کہ پورا کرو اس۔ اس مہینے نیک۔ نیکی، نیکی نے عمل کرو جناب۔ تے ہن کہ افطاری ٹائم وی تھوڑا، بالکل، ہاں، بالکل، اساں اگے چلنے آں اندر تے بعد وچ اساں ملنے آں لاسٹ۔ بالکل، آئی جاؤ۔ ناظرین، اے تکی سکنے ہو کہ منصور بھائی ہن، عثمان بھائی ہن، عثمان بھائی ڈڈیال تو ادریس اعظم صاحب ہن کہ جیہڑی ڈرون نی ویڈیو کوریج کری رہے۔ تے بس اساں اگے چلنے آں، اگے تے اپنے دوستاں بھیناں بھراواں کی دس، ماشاءاللہ کہ دسترخوان لگنا پیا، ماشاءاللہ جی، اے دسترخوان لگنا پیا، بس کوئی منٹ ہی رہی گئے روزہ افطار ہونے چ۔ نماز وغیرہ پڑھی تے نکلے ہیں تے کسی نے ایک بوجو آئی ہے۔ افطاری سے بعد پھر نماز ادا کیتی، نماز ادا کرنے سے بعد عثمان بھائی اسپیشل کھانا تیار کریا، اساں کھانا وغیرہ کھانے پے آں۔ بس عثمان بھائی۔ ٹھیک ہے۔ کھانے جھوٹ پایا جناب۔ ٹھیک ہے۔ کھانا کھاتے ہوئے ڈسٹرب نہیں کرتے، ڈونٹ ڈسٹرب می۔ جیسے پہلے افطاری وغیرہ کیتی، افطاری وغیرہ کرنے سے بعد نماز وغیرہ پڑھی، نماز وغیرہ پڑھنے سے بعد کھانا کھادا، کھانا کھانے سے بعد تقریباً تراویح ٹائم قریب ہے، ہن اساں بس چلساں، اپنی ویڈیو اختتام کرساں۔ عثمان اعظم صاحب نا اساں بہت شکریہ ادا کرنے جی، عثمان اعظم صاحب اساں اسپیشل افطاری پہ انوائٹ کیتا سی۔ تے ہن دوستاں تے بھیناں بھراواں کولوں گھنساں اجازت، زندگی وفا کیتی تے ایک نئی ویڈیو نال دوستاں تے بھیناں بھراواں خدمت حاضر ساں۔ اللہ سوہنے نے حوالے۔